اپوزیشن لیڈر راجہ ریاض ءَ گوشتگ، نگراں مزن وزیر ءِ واستہ انوار الحق کاکڑ ءِ نام ءِ سرا تپاک بوتگ، انوار الحق کاکڑ ءِ نام ءَ من داتگ، ما تپاک کتگ کہ نگراں مزن وزیر ءَ چہ کسانیں صوبہ ءَ زورگ بیت۔ انوار الحق کاکڑ سینیٹ ءِ باسکیں، آئی ءِ سیادی چہ بلوچستان ءَ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ پنچ بلانی سرا دستخط کتگ۔ پریس کونسل آف پاکستان ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ صدر ءِ ماڑی ءِ ردا صدر پاکستان ءَ پی آئی اے کارپوریشن بدلی بل 2023 ءُ بیپاری جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ بل 2023 ہم منظور کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بژن اِنت کہ سپریم کورٹ ءَ review of judgements and orders act case ءِ فیصلہ اسمبلی ءِ مدت ءِ سرجم بوگ ءَ گوں داتگ۔ سپریم کورٹ گوں پارلیمنٹ ءَ کش ءُ چیل کنگ لوٹیت۔ پارلیمنٹ ءَ قانون سازی کنگ ءِ سرجم ءَ اختیاراں۔ پارلیمنٹ ءِ کار جوڑ کنگ ءَ اِنت ءُ عدلیہ ءِ کار قانون ءِ تشریح کنگ اِنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اگاں مکران ءَ 3 روچانی تہا لین ءِ لوڈ شیڈنگ ہلاس نہ بوت، زہرشانی کنیں۔ گوادر ءَ ہوار تیوگیں مکران ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ 3 روچ ءِ الٹیمیٹم دیں۔ گوادر ءَ 12 کلاکانی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ نگران سروزیر ءِ آہگ ءَ داں اگدہ ءِ سرا ننداں۔ 2013 ءُ 2018 ءَ دوئیں رندا نگران سروزیر ءِ سرا تپاکی ءَ گوں فیصلہ کنگ بوتگ۔ پنچیں سال باز مشکل بوتگاں، بلے ما جوانی ءَ گوں کار کتگ۔ سندھ اسمبلی ءِ اپوزیشن لیڈر رانا انصار ءَ گوشتگ کہ نگران سروزیر ءِ سرا تپاک نہ بوتگ۔ گپ پارلیمانی کمیٹی ءَ داں رونت، اگاں پارلیمانی کمیٹی تپاک نہ کن، گڑا گپ الیکشن کمیشن ءَ داں رونت۔ نگران سیٹ اپ معاملہ ءِ سرا گوں سروزیر ءَ گند ءُ نند بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ سندھ سرکار ءَ سر زرتگ ءُ مردم بھرتی کتگ اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ نوکریانی سرا اسٹے داتگ ءُ سرکار لہتے روچ پش کپتگ اَنت، 50,000 نوکریانی جار جنگ بوتگ اَنت، مارا روزگار ءِ سرا ایراد نہ اِنت، بلے میرٹ ءِ سرا دیگ بہ بنت۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ درملکی فنڈنگ کیس ءِ منگ نامہ شنگ کتگ۔ منگ نامہ ءَ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ انصاف ءِ تقاضا ءِ درچ ءَ تفصیلی پسہ جم کنائینگ ءِ اجازت داتگ۔ الیکشن کمیشن ءِ گوشگ اِنت کہ پی ٹی I 50,000 کلدار الیکشن کمیشن ڈپٹی ڈائریکٹر ءِ لاء ءِ کارگس ءَ جم بہ کنائینیت۔ پی ٹی I ءِ چیئرمین وکیل شیر افضل مروت ءَ گوشتگ کہ منی زامات حبیب اللہ آوار جنگ ءُ کشگ بوتگ، آئی ءِ گارڈ ہم آوار جنوک ءَ کشتگ۔ پولیس وہدے ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ایس ایچ او ہم کشگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ بشرا بی بی ءِ ڈائری ءَ نبشتہ اِنت کہ عدلیہ ءُ اسٹیبلشمنٹ پریشر ءَ آرگی اَنت، یک ججے ءِ ہلاپ ءَ میان استمانی مہم چلائینگ بوہگ ءَ اِنت، کسے ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ مزنیں زوراکی یے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر رہشون ءُ پیسریگیں بیوروکریٹ جان محمد دشتی ءَ وتی ہمراہ ءَ ہوار چہ بی این پی ءَ دستکش بوہگ ءِ جار جتگ۔ تربت ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ جان محمد دشتی ءَ گوشتگ کہ ما دیمی گچین کاری ءَ بلوچستان نیشنل الائنس ءِ پلیٹ فارم ءَ گچین کاری ءَ بہر زوریں۔ نصیر آباد ءِ دمگ موزہ ککری ءَ منجو ءُ لہڑی قبیلہ ءِ نیام ءَ جیڑہ ءِ ہلاپ ءَ منجو برادری زہرشانی کنگ ءَ اِنت۔ زہرشانی کنوک ءَ کلام پاک دست ءَ کتگ ءُ ڈیرہ مراد جمالی ءَ داں کوئٹہ ءَ لانگ مارچ کتگ۔ مستونگ ءَ شہید نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ جان سلامتی ءِ جوانیں آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہاں پریشان ءُ جنجال کتگ۔ اسپتال ءَ نادراہ گیش اَنت، بلے وارڈ ءُ دگہ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہانی جنجال گیش اَنت۔ شہداد کوٹ سول ہسپتال مہلوک ءِ واستہ مصیبت ءَ چہ کم نہ انت۔ ہسپتال ءَ ایمرجنسی وارڈ نیست، نادراہانی واستہ دار ءُ درمان ءُ دگہ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ نادراہ پریشان انت۔ ایمرجنسی ءِ سبب ءَ مہلوک لاڑکانہ، کراچی ءُ دگہ شہراں رونت۔ لاڑکانہ ءِ نزیک ءَ درگاہ یوسف شاہ جیلانی ءِ ماڑی ءِ سرجم بوہگ ءَ پیسر پرشت ءُ پروشے۔ عقیدت منداں گوشتگ کہ گوستگیں 8 سال ءَ ماڑی ءِ کار سرجم نہ بوتگ۔ ماڑی ءِ جوڑ کنگ ءَ ناقص مٹیریل کارمرز کنگ بوتگ، پمیشکا ما زہرشانی کنگ ءَ ایں۔